السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. معاكم بيزيد يوسف اللي ما شاء الله دري في الفيديو جبت لكم واحد الجليتش اللي خرافي ديال بصح جليتش كيظهر في الخزانة، يعني لباسي ولا الرقصات ولا الأسلحة كيظهروا في الخزانة وشي حاجة اللي خرافي ديال بصح. كما كتشوفوا هنا الرقصات اللي عندي هنا شي حاجة ناضية. ودابا غادي نمشيو نشوف الخزانة كما كتشوفوا، يعني شي حوايج ما كانوش عندي اصلا وزادوا عندي في الخزانة ملي ركبت الجليتش. يعني فير باسات، يعني شي حوايج اللي ناضين ديال بصح، يعني شي حاجة ديال اللي كيبغي يدير كليبات ولا شي حاجة. Ticking and I'm running out of time. Feel I'm finally given purpose, so I body every line. I ain't with the charity you offer, I decline. I know soon they gon' be fearing me, I'm taking what is mine. Said I'm an afterthought, they gon' leave me in the past. Now I'm on top, and to them it doesn't make sense. And I don't really care, I ain't looking for approval. Rushing to the money, niggas stacking up the rubles. I just really need some weed, some bread, some head. If you're missing any, you get left on red. No, I got this shit on lock. Just like my dress, shouting, we ain't gotta talk. We can fight instead. If you ask about the people behind me, I lost too many. If you asking about the OG I'm smoking, I still got plenty. If you asking about my goal, I'ma need a billion pennies. Never gonna fold along the interior. Prop you up a picture, I'm a heavy hitter. No, I would never hit her unless you meant to dig her. Nowadays I dig her in front of her mister. I pop up like some grease in a pan or a blister. I put down all the stuff with picked up 1942. Like what it do, I'm with my crew. When I go ape, she'll at the zoo. These niggas hate, who are you? Bitch, take your bread, the bye-bye too. I'm surprised you getting mad, I still got more than you. So nigga, think ahead if you gon' talk to me about dumb shit. And the Ruger to your head, pull the trigger and we dump it. Leave some holes inside his body, now he looking like a crumpet. Busy blaring like a trumpet. Nigga, I ain't even done yet. Clock's ticking and I'm running out of time. Feel I'm finally given purpose, so I body every line. I ain't with the charity you offer, I decline. I know soon they gon' be fearing me, I'm taking what is mine. Said I'm an afterthought, they gon' leave me in the past. Now I'm on top, and to them it doesn't make sense. And I don't really care, I ain't looking for approval. Rushing to the money, niggas stacking up the rubles. I just really need some weed, some bread, some head. If you're missing any, you get left on red. No, I got this shit on lock. Just like my drive, shouting, we ain't gotta talk. We can fight instead. If you ask about the people behind me, I lost too many. If you asking about the OG I'm smoking, I still got plenty. If you asking about my goal. أول حاجة غادي نديروها هي غادي نمشيو للزارشيفر، غادي نتيليشارجيو إلى ما لقيتهاش. راه كاين في بلاي ستور زارشيفر، لو ما لقيتيش بلاي ستور راه كاين في الوصف، غادي نخلي لكم الرابط ديالو. اول حاجه كندخلوا للزارشيفر، وباش ما مرضكمش واحد الحاجه، يعني كاين الطريقه، انوريكم الطريقه ديال التركيب والطريقه ديال حذف الجليتش. طريقه تركيب الجليتش ثم حذف الجليتش الا بغيتو زعما تحيدو على حساب لا طبعنا ولا شي حاجه. يعني كندخلوا اول حاجه الاندرويد داتا، وكنقلبوا على الملف ديال الفري فاير. اول حاجه يعني كما كتشوفوا هنايا كنضغطوا مطولا وكنديروا كوبي، كنوركوا على الداتا اللي كاينه الفوق، كيطلع لينا اول خيار ديفايس ميموري كنوركوا عليه. هنا هاد البلايصه هادي كتنشا دوسي جديد، يعني باش تحط فيه النسخه ديال فري فاير اللي نظيفه، يعني فيها ما فيها حتى حاجه. دابا انا عندي نكتب بيزي وغادي ننسخ الرابط، ننسخ هذا
بعد ما سخنا الرابط هنايا يعني هذا كيبقى لا دخل له سميتو بالجليتش، يعني هذا غير لو تتحيد الجليتش يعني كتمشي الاندرويد والداتا وكتقلب على هذا يعني الدوسي ديال فري فاير اللي كاين في اندرويد كتدورك عليه وكدير ديليت، يعني كتحذف هذا وكتعوضه بهذاك اللي خليتي نتايا في الدوسي. ودابا غنمشيو للطريقه ديال التركيب. الطريقه ديال التركيب الرابط ديال الجليتش غادي يخلي لكم في الوصف ديال ميديا فاير. اول حاجه كان هو هذا الجليتش يعني الدوسي ديال الجليتش، غنوريكم عليه ضغطه واحده اكسترا هير، غنضغطوا على هذا الملف هذا اللي فوق ضغطه واحده، يعطينا هذا الملف الثاني غادي نضغطوا مطولا، نضغطوا ضغطه واحده اكسترا هير، هنا كيعطينا هذا الملف، هذا هو الملف ديال الجليتش. غنديروا اللي نضغطوا ضغطه مطوله وغنديروا كات، نضغطوا هنايا الفوق ديفايس ميموري اندرويد داتا، هنا كندير كولي، هنا كيكون تفعل معنا الجليتش. دابا غندخلوا الفري فاير، يعني انا كنت مركب اصلا الجليتش يعني غير تكون الطريقه بحالاش. هنا كيكون الجليتش يعني تفعل 100% وبدون اي مشاكل. وحتى لهنا غيكون سهل الفيديو ديالنا، ما تنساوش تشتركوا في القناه وتفعلوا زر الجرس باش يوصلكم اي فيديو جديد. و بيكس الله.